ഗായ്സ്, ഇന്ന് ഞാൻ വന്നിട്ടുള്ള ന്യൂ ചാനലിലാണ്. അപ്പോൾ ഇന്ന് ഞാൻ പറയണത് ഖുർആൻ ഓതാനാണ്. ഒരു ചെറിയ സൂറത്തും യാസീനും 12 അത് ഒക്കെപ്പാടെ ഓതുകയാണ്. യാസീൻ 12 അറിയാം. അപ്പോൾ നമുക്ക് തുടങ്ങാം. ഇഷ്ടപ്പെട്ട ലൈക്ക് ചെയ്യുക, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാം, ഷെയർ ചെയ്യുക, കമൻറ്റ് ചെയ്യുക. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمرسل على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم لا عافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إن جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم صدا ومن خلفهم صدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من تبع ذكر وخشي الرحمن بالغيب فبشرهم بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. അല്ലാഹു അൽ-അലിയ്യുൽ അളീം. അപ്പോൾ ഗൈസ്, നമ്മൾ യാസീൻ ഇപ്പോൾ കഴിഞ്ഞിട്ടുണ്ട്. ഇനി ചെറിയ സൂറത്ത് അൽഹംദുലില്ലാഹ് തൊട്ടിട്ട് ആണ്. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അപ്പോൾ ഗൈസ്, ഇന്ന് ഖുൽ ഹുവല്ലാഹു തൊട്ടിട്ടാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ അഊദു ബിറബ്ബിൽ ഫലഖ് من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر وسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما عين ماله كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. ഗൈസ്, നമ്മുടെ സുഹൃത്തുക്കൾ ഇപ്പോൾ കഴിഞ്ഞിട്ടുണ്ട്. ഈ നാളത്തെ വീഡിയോയിൽ കുറച്ച് ഓതും. ഇനി നമുക്കൊരു പാട്ടായാലോ?
ഞാനേ അടുത്ത വീഡിയോയിൽ ഒരു പാട്ട് അടിപൊളി പാട്ട് പാടാം ഉണ്ടെങ്കിൽ ഞാൻ പാടുന്നുണ്ട്. ശരി, ബൈ. ഞാൻ ഈ വീഡിയോ തന്നെ ചിലപ്പോൾ പാടാനുള്ള സാധ്യതയുണ്ട്. അപ്പോൾ ഞാൻ അടുത്ത വീഡിയോയിൽ പാടിത്തരാം. ബൈ. പിന്നൊരു കാര്യം, നേരത്തെ പറഞ്ഞ പോലെ സബ്സ്ക്രൈബ്, ലൈക്ക്, കമൻറ്റ്, ഷെയർ